ادا شهمير جي خون جو فيصلو رهيو پيو آهي، باقي اهو حل ڪري ڇڏيو. ها، هاڻي ان کي ئي حل ڪندس. ان کان پوء ادا راول جي قاتلن جو وارو آهي. ها ڀاڄي، هن ڳوٺ ۾ سڀنين شيطانن جو صفايو ڪرڻ کان پوء ئي مان ۽ سوٽ سک جو ساهه کڻنداسين. مون کي جيترو تنهنجي لاء ڪرڻو هو، ڪري سگهيس. مون وٽ ٽڪو به ڪونه اٿئي. ڪن کولي ٻڌي ڇڏ. مون ۾ ڪو به آسرو نه سمجهجانء. نه ته اسان تنهنجو نالو کڻنداسين. اهو ڪير ٿو بڪواس ڪري؟ ادو قاسم صحيح ٿو چوي. جي سڌي ٿي اسان کي پئسا ڏيندينء ته ٺيڪ آ، نه ته اسان تنهنجو نالو کڻنداسين. پوء وڃي کڻو منهنجو نالو. مان توهان کي ڪونه ٿي روڪيان. جيڪڏهن دشمني سمجهين ٿو نه، پوء مون کي ماري ڇڏ. اڙي توکي ضرور ماريندس ۽ توکي ماري خون جو الزام قاسم ۽ جابر جي مٿان آڻندس. هو ڇا ٿا سمجهن ته منهنجي سوٽ کي ماري ۽ مان انهن جو دوست ٿيندس. سوپ سيريل پنهنجا ويري تمام ايپيسوڊس ڏسڻ لاء وزٽ ڪريو اسان جو official YouTube channel Sindh T V H D drama.